بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك هادره لا إله قال سغا كون وتولد منها بسم آب وولد ومنفس قدوس أحدو أملاك سبحات لእግዚአብሔር ለዛብጽሐን እስከዛቲ ሰዓት ኃጢአትና ከተጸባጸበ ናብ ዝዕለት እዝን ናብ ሰዓት እዝን ዘብጽሐና ለባሪ እግዚአብሔር አምላክና ክብርን ምስጋናን አምልኾን ስግደትን ንዕኡ ይብጽሐዮ كم دما نتأخرين ممكحتنا جماري دهنتنا مسارات نتسنانا نزخونات أدينا قدسة قدسان قدس دنجل مريم مسكولون قدسان ككم درجة من باب معرض من كبرن مسكانان يفتح يوم بكريستوس كريستيان بول ورثة سماهم مزبك زيابير كما يكنيهم كما يتنعكم آمين سمت الله بارز هنا زيابير أملاخنا كبرن مسكانان أملخون سجدتن نعوء يفتح يوم بمقتال بسمي كريتا ويسلستا أبتلولو أنا إغزيابير أملاق أم أكلكم الله كم زبلنا أم أكلنا ترخبو كمهرنان كقسطنان نا إغزيابير قدوس فقادو يخنلنا أمباري كم فار إغزيابير نلومي إنريو عرسي تمرتنا نهو زنتو زمد يوات زأنبالباتهم وباتقلوت إذا خمسة أمثلة عريت بس أمن صلوتن أنت زي كوينو بقال أيوتسن إيو زبط كندينا وانجيل ماتيوس مراف عسر شو عت فقد إسران حدن بزلو هيلك قال كندينا إجابير أملا مستيرون تؤمن إجلاتنا مغنياتو إذا إلت زي كمتي ذاتي إلت أنت جبر إجابير فسها أنت حاسي باتي يبلنا إذا على زيا إجابير جبر أمو بقى نتحبوسن دس يبلنا يبل كما ينتهينا أزئلة زي زيابير أملاخنا قويتنا أملاخنا مدحنا يوز كريستوس كم تقدموا تسفى هيبوهم زغرة نكدوسان عوارات أنتم السء نبرو هاجر يورساليم اسكت لبسوا حيل أم أريم إلو حيلي كاب أريم كسبت لبسوا أب يورساليم تنحو إلو تسفوا هيبو دما إنه ده عسرت معلتي براجيل توست أجام فس قدوس نقدوسان هواريات زتقلت اللؤلاتي مالتيو سلازم ما براجيل توست مالت من فس قدوس كوينو مات أنانعي مستفسهي نازازي كساتي كم زخونة يرد عنا مالتيو سلازي أزي براجيل توست كساتي كم زخونة دما نقدوسان هواريات نو عسرت معلتي عايزة كنا أبي يورساليم بمسنحهم كابتي قويتنا أملاخنا من حنان يوسف كريستوس زعرق وربع معلتي قويتا كعرقن كله قويتنا أملاخنا من حنان يوسف كريستوس كعرقن كله نقدوسان هواريات انتهي لهم ليرو أنتم السا نبرو هاجر يورساليم اسكت لبسوا حيل أم أريم حيلي كاب أريم كساب تلبسوا أب يورساليم صنحو إلوهم كيدون يبرا مالتهم سلازي دما قويتنا أملاخنا من حنان يسوع كريستوس دهرتن سايقو أما بالأربعة معلتو تزاربوا إمالتهم زي دما كعرقن كله أعرق هوا أبيه وأبوكمو هوا أملاكي وأملاككمو بمبال دما ناب أملاكين أملاكمن يعرق الله بمبال دما نزاتهم كعرقن كله كريو مالتهم سلازي أبزي بركات زي كونه دما برحكات كاباتهم كعرق نريو مالتهم سلازي دما نارأيو كم تونجيل يوحنس معرف سلسة زقلتنا بيجا ودسب هذا كون أب سمايز عرقة كتو يلبون بمبال كمرنا مالتهم سلما ودسب تباهل زلوا من ينتهينا ندك سبات لجنة عالم نمدحن نابز عالم زي كاب سمايات وريدو كابدينا قدست قدوسان قدست دنجل مريم كاب سجا كام نفس وسيلو توهيد حدا أكل حدا بحر زخانة قويتنا أملاخنا مدحنا يسوع كريستوس كم زخانة يرد أنا مالتهم سلازي دما نندك سبات نتي تسفى ذهبوا زيابير أملاخنا نقدم ذهبوا تسفى نمفتام دما كاب سمايات كم زورده انتي تسفى إنيرو انتي نادما بهاموس إلت وانفك إلت تولد نولد ولدتك وأدك واستمر بك وقت بيزوك
بموتي ومسكلي بزبالو مسألة دما حمش معلتن فرقان كابقالقالكا توليده كادحنا كزبالو تأسفا المنفذ عم دما قويتا كاب سمايات وريدو كاب دينا قدسان قدس دنجل مارام توليدو ناتنا قبل علينا زنبرة جزءاتنا يموت موتنا أنا سعرنا نيرو موتنا أنا كأنينا نيرو سلازي دما ديابلوس نسجا أما قبر نفسه أبسي الجزء إنه نبر نبرة مالتهم سلازي دما نتي ديابلوس بتبابو أب أروي مد حاديرو نعدامن هوانن أسبلس كم زبل أجيرو مسفات أريهم تبعيسهم كاب جنة كم سدرو نزجا برو تباب كابتي نعلم زفتر اللبا نعلم زرحان اللو كم زبلس قويتنا مدحنا يسوع كريستوس دما تبابنا إذا عالم عشنات كم زغنا نخرد أملاك أمالك نسو بتزحته سبنات سجال بيسو دما بحرينا ملاك تبا أيقونن أنت لا بحرينا دك سبات سجانا دك سبات لبيسو دما كاب تبابو بزبلس تبابو كابتنا عالم زفتر اللو تباب نعلم زرحان اللو تباب كم زبلس دما سجانا لبيسو ما كرانا نسو تقبلو حمامنا صورو إلو نبي إسحاق كم تزاربو حمامنا حميمو موتنا مويتو ندك سبات دحنا الدما إنه أب كرانيو مسكال مالتيو نتنا إعداد بدابينا دما نتي أبو يردانوس آدم قبر لديابلوس هوان أمت لديابلوس إلو جزءات ناي ديابلوس نزنبر آدم من هوانن ناي إعداد بدابينا بسبب نتو رجيسو بأملاق نتو أمكيخو أب رواية دانوس نتحرك كدم سوسو أنكلو أدخل أيدما بإلى تعرف أمس كل تسقيلو نعنا إلى دبابينا دم سلنا مالتيو سلازي دما دقيم نتي أدم قبل لديابلوس هوان أمتو لديابلوس نزنا بردما كانتيتو دقيم بكريستوس كريستيان بول ولد كان بعد آخيلنا لوتو سبحانه هنو كبرن مسكانا نجزيابير أملا يبصحيو مهنياتو أزو إلى تزي قليل نجار أيكون مالتيو نزفت سيمو دما إذا التي زي براقيل توستوا هاي لو كجلس إن كله زنتو زمر يوت زين بلا بسون وبتصلوت إلو أرستي كم زلنا مال دما إنه نتنايت أنت تسأل عنا ديابلوس أزي زمن تبع الزلوت أنت تسأل أيو لازين عدم ببلع أجاجيو كاب جنة أكو أنت سردو قويتنا أملاكنا مرحنا يسوع كريستوس دما بتي أب كرانيو تسألو بتي أب 4 مالتين 4 ليتن زت أمو ديابلوس ببلع أكو دعوه كفتنو كسحتو أنت متى قويتنا أملاكنا مرحنا يسوع كريستوس جينا إنه بس ساعة أنت متى ديابلوس نسرما بتعجز تخسرون رأي مالتهم ودي أملاك أنت هونك إنه نزنا بس تغير رأي لعبز فتنا ولو دما أكو بس كم زي هايو سب الله بكله كان زي واتس ما فوق لمن فاس كدوس لذي كاب أملاك بزوات دا أمبر بنجرات رأي سب عين برني يقولوا دما وانجيل ماتيوس مرف 4 فقدي 4 قليتنا يركب مالتيو سلذي نزنا جرز دما إنه ديابلوس نعدم ببلع كخاب جنة أنت سردو أنت وصو ويتنا أملاكنا مرحنا يسوع كريستوس دما بصوم كحيسو نعدم حمام نيابونا عدم سجال بيسو حمام ناس إيرو موتنا مويتو ناتيوت نعنا هيو ناتنا موت بس وسير دما نعنا هيوت حبنا مالتيو سلازي دما كم زيور تسقيلو دما إنه مقابر كفوت لي مجنس فتح لي كيبل دما عاب سالساي معتي وعام سالس إلت تنسى زينو أملاكنا بمبال دما أبسال ساي معلتي إنه كان موتان تفليو تنسيو ندك سبات كرحنا نرئي مالتيوم سلازي بس مسألة زدما مجنس فتح لي مقابر فتح لي كيبل دما إنه نعنا تنسيو دما بموتو ميتنا بتنسيو كم تنسى نعنا بحكي تنسيو أجهادلنا مالتيوم سلازي أزي كبور نجاري مالتيوم سلازي دما نزل نجار تسفاهي ودما نكردسان إنه لكدوسان هوارات 3 عامتين 3 ورهن أستميرو دما إنه أبربع معلتو دما ناب سماعات كعرق نريو ماتيو أعرق هوا أبي وأبوكمو هوا أملاتي وأملاكم بزولة مدما كمتي كدوس ياريت بس أنبت أرجع حمرة قصة وهذا وقصة أمور لنفاسات بمبال دما إنه بس مسألة زي بس أنبت ناب سماعات كم زعرقة نباري بربع معلتو كابتن سامالتيو أبربع معلتو عارقو دما كعرق كله كمتي كدوسان هوارات زختامات كنا دو خنترفينا نسخنا بحديقنا تخيدا لخا مسبل ودما أنا أبسمات انتخيدا بيت هانسلكم مثلا منفس قدوس دما يلخلكم نسخاتكم جنا كسب مثلا منفس قدوس يلخلكم أب يرساليم صنحو إلوام نبرمو ስለዚህ አንቱምስ ንበሩ ሀገረ ኢየሩሳሌም እስከ ተለበሱ ኃይለ እምአርያም
ካብ ኣርያም ሃይሊ ክሳብ ትለብሱ ኣብ ኢየሩሳሌም ጽንሑ ኢልዎም ነበር እሞ ኣብ ኢየሩሳሌም ጽንሑ ማለት እዩ እንታይ ስለዝኾነ ነበሩ ዝብል ብዙሕ ነገር እዩ ዝገልጸና ህዝበ ክርስቲያን ንሕና ድማ እንታይ ክብለና ስለዝደለየ ሃይሊ ካብ እግዚአብሔር ኣምላኽ ክሳብ ንረክብ ነቲ ናይ ጥንቲ ጸላኢና ብጾምን ጸሎትን ተዘይኮይኑ ብኻልእ ከም ዘይነስዕሮ ገሊጽና ኣሎ ማለት እዩ ስለዚ በዚ መሰረት እዚ ክንስዕሮ እንተኮይንና ኣጽዋር ናይ እግዚአብሔር ኣምላኽ ክንለብስ ኣለና ማለት እዩ ኣጽዋር ናይ እግዚአብሔር ክንለብስ እንተኮይንና ኣበይ እንተኢልና ድማ ንእግዚአብሔር ኣምላኽ ለሚንና ከምቲ ቅዱሳን ነቢያት አንስ ሃይለከ ወና አድነነ ንዓ መጺኻ አድሕነና ብምባል ናብ እግዚአብሔር ዝለመንዎ እግዚአብሔር ኣምላኽና ድማ ልማንኦም ሰሚዑ ንዕኦም ጸሎቶም ዝተቀበሎም በዚ መሰረት እዚ ድማ ንሕና ድማ እቲ ንልምኖ ኣበይ ማለት እዩ ኣብ ኢየሩሳሌም ክንጸንሕ ኣብ ቤተ ክርስቲያን ክንጸንሕ ከምቲ ልበ ኣምላክ ቅዱስ ዳዊት ተፈሳይኩ እስመ ይቤሉኒ ቤተ እግዚአብሔር ንሓውር ናብ ቤተ እግዚአብሔር ነኺር ምስ በሉኒ ኣዝየ ተሓገስኩ ከም ዝበሎ ናይ ብሓቂ ንሕና ክንነብሮ ዝግባአና ካብ ሸ ግዜ ኣብ ቤተ ክርስቲያን ሓንቲ መዓልቲ ኣብ ቤትካ ሕሸኒ ክብል ንሪኦ ማለት እዩ ምክንያቱ ኣብ ቤተ እግዚአብሔር እንታይ ስለ ዘሎ ቅዱስ ክቡር ደሙ ዝፍተተሉን ቅዱስ ክቡር ደሙ ድማ እነሆ ቤተ ክርስቲያን ፈቲታን ቀዲሓን እትበናይ ማለት እዩ በዚ መሰረት እዚ ቅዱሳን መላእክቲ ድማ እነሆ 24 ሰዓት ብዘይ ምቁራጽ ቅዱስ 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 እግዚአብሔር ጽባኦት ፍጹም ምሉእ ሰማያተ ወመድረ ቅዱሳት ስብሐቲከ እናብሉ ዘመስግኑሉ ስለዝኾነ እዚ ድማ እቲ እግዚአብሔር ንቅዱስ ሰሎሞን ዝሃቦ ተስፋ ዝፍጸመሉ ኣብዚ ቤት እዚ ንጽለ ኣብዚ ቤት እዚ ንዝልመን ኣብዚ ቤት እዚ ኩሉ ንዝልመን ሰብ እነሆ ዓይንተይ ቋሕ ቀብል ኣእዛነይ ድማ ክጸልዩ ብዝበሎ መሰረት ድማ በዚ መሰረት እዚ ኣብ ቤት እግዚአብሔር ክንጸንዕ ከም ዘለና ኣብ ሃይማኖት ክንጸንዕ ከም ዘለና ክገልጸና እንከሎ ድማ ንቅዱስ ኢያሱ ነቢ ኢያሱ ክገልጸና እንከሎ ጽናዕ ተባዒሉ ዶ አይገል ኣዘዝኩኻን ኣነ እግዚአብሔር ኣምላኽ ኣብ ትኸዶ መሳኻ ኣለኹ ኢሉ ማለት እዩ ስለዚ ኣብ ሃይማኖት ክንጸንዕ ከም ዘለና ተረዳእናይ ማለት እዩ ቀጺና እንተላሪኢናዮም በኣረይ በዚ መሰረት እዚ ዕለት እዚ ጸጋ መንፈስ ቅዱስ ንቅዱሳን ሐዋርያት ዝወረደሉ እዩ ማለት እዩ ኣብዚ ክገልጸና እንከሎ እንታይ ዝብለና ዘሎ እንተላሪኢናዮ አንቱም ንስኻትኩም ግና ካብ ኣርያም ሃይሊ ክሳብ እትለብሱ ኣብ ከተማ ኢየሩሳሌም ጽንሑ ኢሉ ክነግረና ንሪኦ ማለት እዩ ስለዚ እንሆ ድማ እቶም 120 ቤተሰብ እግዚአብሔር ዝበሃሉ እዚ 120 ቤተሰብ ናይ እግዚአብሔር ዝበሃሉ መንዮም ተይድና 12 ቅዱሳን ሐዋርያት 72 ኣርድእት 36 ድማ ቅዱሳን አንስት እዚኦም ኣብ ዝዋዕሎ ዝውዕሉ ኣብ ዝሓድሩ እዮም ማለት እዩ ስለዚ ነው ቃሉ ተመጊቦም ነው ኣብ ልቦናኦም እሕዲሮም ድማ ፈሬት 33 ሚቲ ዝኾኑ እዮም ማለት እዩ ስለዚ እዚኦም ካብ ጎይታ ካብ እግር ጎይታ ዘይተፈለዩ እዮም ማለት እዩ ስለዚ ድማ ካብቲ 5000 ህዝቢ ዝስዕብዎ ዝነበሩ እዞም 120 ስድራ ቤት ናይ ክርስቶስ ተባሂሎም ዘለዉ ኣብ ዝዋዕሎ ዝውዕሉ ኣብ ዝሓድሩ ስለዝኾኑ ማለት እዩ ስለዚ ካብኡ ኣይፍለዩ ነበሩ ማለት እዩ ስለዚ ድማ ቤተሰብ እግዚአብሔር ተባሂሎም ክጽውዑ ንሪኦም ማለት እዩ ኣዴና ቅድስት ድንግል ማርያም 12 ሐዋርያት 72 ቅዱሳን ኣርድእት 36 ቅዱሳን አንስት ከምቲ ቅዱስ ዳዊት ነብሰይ በተስፋ ተሐድር ዝበሉ ድማ በዚ መሰረት እዚ ዝበሉ ኣብ ኢየሩሳሌም በጸሎት ተጊሆም ነቲ ጎይታ ዝሃቦም ተስፋ ይጽበዩ ነበሩ ከምቲ ኣርእስትና ዝበሉ ዘንቱ ዘመን ይወጽእ ዘእንበለ በጾም ወበጸሎት ስለዚ ብጾምን ጸሎትን ኣብዮም ዝነብሩ ነይሮም እንተይልና ኣብ ኢየሩሳሌም ኣብ ቤተ ክርስቲያን ይነብሩ ነበሩ እና ድማ ኣብ ቤተ ክርስቲያን ክንነብር ከም ዘለና ብጾም ብጸሎት ስሙ ጸዊዕና መንግስቱን ወረስ እንተኮይና መስቀሉ ርኢና መከሩኡ ርኢና ተረዲእና ተስካር ሞቱ እናዘከርና ካብ ሓጢያት ብንስሓት ሓጺምና ብቅዱስ ቁርባን ተሓቲምና ክንነብር ከም ዘለና ዝረዳእና እዩ ማለት እዩ ስለዚ ድማ ነዚ ዝበሉ ንኽፍጽም ድማ ኣብ ኢየሩሳሌም ብጸሎት ተጊሆም ነቲ ጎይታ ዝሃቦም ተስፋ ይጽበዩ ነበሩ ማለት እዩ በዚ ከዓ ካብ ዝዓርግ ኣብ 10 መዓልቱ ካብ ዕርገት ኣብ መበል 10 መዓልቲ ካብ ትንሣኤ ኣብ መበል 50 መዓልቲ ድማ ጸጋ መንፈስ ቅዱስ ጰራቅሊጦስ ሰደደሎም ማለት እዩ ስለዚ ድማ እዚ ምስዳድ እንታይ ያምጽኡ ወይ ድማ ሃይሊ በዚ መዓልቲ ዝማት ካብ ዝተንሣእ ኣብ መበል 50 መዓልቲ ጸጋ መንፈስ ቅዱስ ዝተቀበልሉ እዩ ማለት እዩ ስለዚ ጸጋ መንፈስ ቅዱስ ምቕባል እንታይ ዓስባ ኣለዎ ወይ ድማ እንታይ ፍርያት ኣለዎ ናይ ጸጋ መንፈስ ቅዱስ እንተይልና ከምቲ መንፈስ ቅዱስ ከሳቲ መሰብሲ ናዛዚ ከም ዝኾነ መሰረት ድማ እንሆ ጸጋ መንፈስ ቅዱስ ዝገለጸሎም ንቅዱሳን ሐዋርያት ሓደ ቋንቋ ዝፈልጡ ዝነበሩ 71 ቋንቋ ከም ዝፈልጡ ገይሩ ድማ ብነፍሲ ወከፍ ቋንቋ ከም ዝዛረቡ ቃላት ከም ዝተርጉሙ ክገብሩ ንሪኦ ማለት እዩ ስለዚ እቲ ዝነበሮም ባህርያት ጸጋ መንፈስ ቅዱስ ምስ ተቀበሉ ድማ ክንልወጥ ንሪኦ ማለት እዩ እንታይ ነበሩ እዩ እንታይ ገይሮም እንታይ ድማ ፈራሓት ዝነበሩ ተባዓት ክኾኑ ኢሎም ማለት እዩ
ስለዚህ ከምቲ ቅዱስ እንድሪያስ ማለት ተባዕ ለመስቀል ከም ዝኾነ ንሞት ንመከራ ተባዓት ኮይኖም ድማ ንዓለም ሙሉእ ተቢዖም ከስተመሩ ንሪኦም ማለት እዩ ስለዚ እዚ እንታይ ዘርእየና እንተልና ናይ ብሓቂ ጸጋ መንፈስ ቅዱስ ዘትብዕ ካብ ፍርሓት ኖ ዘጸናንዕ ከም ዝኾነ ይረዳእና ማለት እዩ ፍርሓት ዝነበሩ እምበኣር ተባዓት ኮኑ ካብ ብሌት ተሓደሱ ናይ ብሓቂ ብኣይምሮ ድማ በርትዑ ምስጢር ተርጎሙ ይብለና ኣብዚ ህዝበ ክርስቲያን ክንጥንቅቑሉ ዝግባአና እዚ ቃል እዚ ክንርድኦ ዘለና እዚ ተዋሂቦም ዘሎ ጸጋ መንፈስ ቅዱስ ነቲ ምስጢር ኣብ እግር ጎይታ 3 ዓመትን 3 ወርሕን ዝተማሃርዎ ተርጉሞም ኣብ ልቢ ደቂ ሰባት ኑፋጬ ንኸይመጽእ ከምቲ ወይቤሎሙ እየምጻእ ኑፋጬ ውስተ ልብክሙ እንታይ ኢልዎም ነይሩ ጎይታ ክዓርግን ከሎ ኖ ኣብ ልብኹም ኑፋጬ ከይመጽእ ተጠንቅቑ ኢልዎም ነይሩ ማለት እዩ ምጥርጣር ከይህሉ ምክንያቱ ኣይውዑይ ኣይዝሑል ከይትኾኑ ሞ ፎቅ ከይብለካ ዝብል ኣሎ ማለት እዩ ስለዚህ በዚህ መሰረት እዚ መጠረጣር እቲ ዝጠራጠር እንተለመነኳ ካብ እግዚአብሔር ሓደ ዝረክብ ከይመስሎ ይጠንቀቅ በመባል ከመረና ነው ማለት እዩ ስለዚህ በዚህ መሰረት እዚ አውአቶም መጠረጣር ንኸይህሉ እንታይ ክገብሩ እንዲዮ ማለት እዩ ነቲ ምስጢር ተርጉሞም ተረዲኦም ንዑ ክኸዱ እንዲዮ ማለት እዩ ስለዚህ በእምነት ጸኒዖም ኣብ ኢየሩሳሌም ነቢሮም በጾምን ጸሎትን ተጸሚዶም ድማ ነቲ ናይ ጥንቲ ጸላኢና ዲያብሎስ ክስዕርዎ ንርኢ ማለት እዩ ስለዚህ እዚ ድማ ሓደ ቋንቋ ዝፈልጡ ዝነበሩ 71 ቋንቋ ተገሊጽሎም በ72 ምስ ዝነበሮም 72 ምስ ሓደ ዝነበሮም ቋንቋ 72 ቋንቋ ኮይኑ ድማ ዓለም ሙሉ በብቋንቋ ከስተምሩ ንሪኦ ማለት እዩ እዚ ከዓ እንታይ ርኢና አቀዲሙ ነቢ ኢዩኤል ዝተነበዮ ትንቢት ዝተፈጸመሉ ከም ዝኾነ ይረዳእና ነቢ ኢዩኤል ታይሉ ነይሩ በተንዳሕርዋት መዓልታት ክኸውን እዩ ይብል አምላኽ ኣብ ልዕሊ ስጋ ዘበለ ኩሉ ካብ መንፈሰይ ከፈስስ እዩ ይልና ማያት ዘውሕዝ ዝናማት ብዝናማት አብቂሉ በፀሐይ አብሲሉ በነፋስ አድሪቁ ዝምግብ እግዚአብሔር አምላኽ ማያት አብሲሱ ነፋሳት አድሪቁ በነፋሳት ገይሩ አድሪቁ በፀሐይ ገይሩ አብሲሉ ዝምግብ እግዚአብሔርን ባሬ ጸጋ መንፈስ ቅዱስ ቅዱሳን ሐዋርያት ክሰደሎም ንርኢ እዚ ነቢ ኢዩኤል ዝተነበዮ ትንቢት ድማ እንሆ በዚ ነገር እዚ በዚ ዕለት እዚ ክፍጸም ንሪኦ ማለት እዩ ስለዚህ ድማ እንታይ ኢሉ እንሆ አወዳትኩምን አዋላትኩምን ክንበዩ አግባዝኩም ከዓ ራእይ ክርዩ አረጋወትኩም እውን ሕልሚ ክሓልሙ እዮም በተን መዓልታት እትየን ድማ ሰብኡትን አነስትን ባሮተይ ካብ መንፈሰይ ከፈስስ እየ ንሳቶም ድማ ክንበዩ እዮም ኢሉ ነቢ ኢዩኤል ኣብ ምዕራፍ 2 ካብ ፍቅሪ 28 ክሳብ 30 ተዛሪብዎ ዘሎ ቃል እዩ ማለት እዩ ስለዚ እቶም ዓመት መጽእ ከም ልሙድ ካብ ምድሪ ግብጽ ዘውጾም እግዚአብሔር አምላኽ ንምዝካር ድማ በዓለ ፋሲካ እናበሉ ን50 መዓልቲ የኽብርዎ ከም ዝነበሩ ይረዳእና ማለት እዩ ስለዚ እዚ ዕለት እዚ ንቅዱሳን ሐዋርያት ጸጋ መንፈስ ቅዱስ ዝወረደሉ ቅዱሳን ሐዋርያት ድማ ነቲ ዝተዋህቦም ጸጋ እንታይ ዝገብሩ እዩ ማለት ንሙሉእ ዓለም ዘስተምሃሩሉ እዩ ማለት እዩ ከስተምሩ እንከለዉ ግና ሲኢሎም ኣይኮኑን ማለት እዩ እዚ ከምቲ ሓደ ገለነ ማይተቦ ከመነትሉ ነን አሰረ እዚኣሁ ዝብል ማዕተቦ ሓዲግልና ንዕኡ ንኽንስዕቦ ማዕተቦ ሓዲግልና ዝኸደ ነዚ ድማ መሰረት እዚ ንሕና ነቲ ጎይታናን ኣምላኽና መድሓናን ዘስተምሃሮም ከምቲ ጎይታ ቅድሚና ምስትምሃሩ ናብ ዓለም ምእታው ቅድሚ ቃል እግዚአብሔር ምምሃሩ ንሱ 40 መዓልትን 40 ለይትን ጸይሙ ጸልዩ ኩሉ ነገር ክንገብሮ ዝግባአና ዘእንበለ ኃጢአት ባህቲታ ብጀካ ኃጢአት ኩሉ ክንገብሮ ዝግባአና ምሂሩ ገሲጹ ንሕና ክንገብሮ ዝግባአና ምሂርና እዩ ማለት እዩ ስለዚ ድማ ንዕኑ ክንስዕቦ ድማ ኣደገ ለነ ማይተቦ ከመንትሉ ነህነ አሰረ እዚኣሁ ንዕኡ ክንስዕቦ ድማ ማዕተቡ ገዲፍና ኸይዱ እቲ ኸስዕበኒ ዝደሊ መስቀሉ ጼሩ ደድሕረ ይስዓብ ኢሉ እቲ ነቡ ወይ ነዲዩ ልዕለይ ዘፍቅር ንዓይ በቅዕን እዩ በመባል ድማ ከመረና እንዲዮ ማለት እዩ ስለዚ መስቀሉ ጼርና ክንስዕቦ እንተ ኾይንና መስቀልና ጼርና ክንስዕቦ እንተ ኾይንና ነየናይ ርኢና ኢና እንተልና ውዕለት ናይ እግዚአብሔር አምላኽና ነቲ ንሱ ዝገበሮ ብጀካ ኃጢአት ኩሉ ዝገበሮ ንሕና ክንገብሮ ከም ዘለና ይረዳእና ስለዚ ድማ ክትጾሙ ከለኹም ገጽኩም ተሓጸቡ ተቐብኡ በመባል ድማ ይመረና ማለት እዩ ስለዚ ድማ ነዚ ቅዱሳን ሐዋርያት ነቲ ዝተዋህቦም ጸጋ ብጾም አጽኒዖም በጸሎት ናብ እግዚአብሔር ተማሕጺኖም ድማ እንሆ ነቲ ዝመጾም ዝነበረ ፈተናታት ክስዕርዎ ንርኢ ማለት እዩ ስለዚ እዚ ግዜ ዝምባኣረ ኣብዚ ሰዓት እዚ መዓስ ተገሊጽሎም እንተየና አመሳለስተ ዕለት ማለት እዩ እዚ ሳለስተ ዕለት ክንምንከና ሰዓት 3 ዝበሃል ብግእዝ ክኸውን ከሎ በናይ አቋጽራ ናይ ፍረንጅ ድማ ሰዓት 9 ማለት እዩ ብንኩ ኣብ ዝተገልጸሎም ጸጋ መንፈስ ቅዱስ ኣብ ኢየሩሳሌም ኣብ ዝወረደሎም ባሕሪ እቶም ኣብኡ ዝነበሩ እንታይ ክብሉ ኢና ንርኢ እንተራእይና ድማ እንሆ ኣብዚ ግዜ እዚ እንተዳ ርኢናዮ እቶም ኣብዚ እንታይ ዝብለና እቲ ታሪኹ ብሰፊሑ በብቋንቋኦም እንሆ 71 ቋንቋ ተገሊጽሎም በብቋንቋኦም ትንሣኤ ክርስቶስ ምስተሰብኩ
أزيوم تدنق إلهم مالتيوس لازم ما كردو سنة ورات نتي تجمع فاس كردو زوارد اللهم قانقا زجلت اللهم دما نخلو إتما وزن برو بابو قانقا كردوهم جمرو مالتيوم سلاز زدما سيلكا قال يقتل ترجم هيوتي كم زبل دما نتك قال زلو ترجمهم نتا أبغر إجزابير أملاخنا أبغويتنا الملحنن يسوع كريستوس كنت نيكوريموس بليت خيدو أبغر غويتنا أملاخنا الملحنن يسوع كريستوس زمهار زنبرة كم ودما لك زم كردسان هوارات أبغري غويتنا أملاخنا الملحنن يسوع كريستوس زم يتن أسران سدرابيت ناي كريستوس تبايلهم زلوا أبغر غويتنا أملاخنا الملحنن يسوع كريستوس زتمهارو ببقى قوم تخجبر لهم نري مالتيو كترجم لهم نري مالتيو أنتو قنا أبتجزيت جنا يلنا مالتيو قال يوم لازم نجرز كردوا أي كألون ስለዚህ ማበብቃም ቆም ትንሣኤ ክርስቶስ ምስተሰብኩ አዝዮም ተደነቁ ገሊዮም እዞም ዝዛረቡ ዘሎ ኩሎም ገሊላውያን ዶ አይኮኑን ይሉ ስለዚህ ቋንቋ እዚ ከመገሮም ፈሪጦም ቋንቋም በይኑ ዶ ይኮነን ይብለና ማለት እዩ ኣብዚ ከንዶ ዝግባአና ቋንቋ ነፍስ ወከፍ ሀገር ነናቱ አለው ማለት እዩ እዚ ድማ ንበዓሉ ከምቲ ቅዱስ መጽሐፍና ዝገልጸና አትሪኮን በርፈሪኮን አተርጋውን ተባይሉ ዝሩ ቃላት ኣብ ሰለስተ ከም ዝኽፈል ቋንቋ እንስሳ ቋንቋ መላእክት ቋንቋ ደቂ ሰባት ማለት እዩ ካብ ደቂ ሰባት ናብ ደቂ ሰባት ድማ ካብ ሃገር ናብ ሃገር እንታይ ያለው ናይ ገዛ ርሱ ቋንቋ አለው ማለት እዩ ስለዚህ እዚኦም ብቋንቋም ገሊፎም ብናይ ቋንቋ ሃገሮም ገሊላውያን እንዳይኮኑን ብናይ ገሊላ ገሊፎም ብኻልእ ዛረብሉ ኢሎም ዝተዛረቡ ድማ ንወታይ ክገብሩ ንሪኦ ማለት እዩ በአረይ ነዚ ነገር እዚ ሰኺሮም ኮንሎ ከመይ ገይሮም ዝዛረቡ ኢሎም ተደነቁ ማለት እዩ لذي أنكر وتدمو بمبادمة كزارب نري مالتهم سلذي كم يجرم كم زيلهم زارب الله قليلا وين دا يكون يلهم كجرم كله كم إلنا دا كلاتنا ببتي استولدنا له عنكوا بزعبات أبي جبري أملاخ كزاربو نسمعهم علنا يلو مالتهم أبزيا حزب كريستيان كنت قلب زجب أننا نجر الله مالتهم كم تي كارو تكالا زبلوه إحنا عنكوا تقوليت إن إلكا ما قاعدك سبات زي ردوه نعاتهم من هوات كهوب زي كيل زاربو أيكونن مالتيو سلازي دما أزي قانقوازي إنه بب قانقوهم كوينو نتي ناقويتنا أملاخنا من الحنان يسوع كريستوس وعدت إجزابير أملاخ زنقرو الزلو إيه مالتيو إذا دما من تنو عاسيو إجزابير بنت كله زجبر ريتا ندخل السنة زجبر الإجزابير أملاخ أنت وريتا كمل سولي كم زبرنا مالتيو سلازي دما وعدت إجزابير أملاخ كستنتنو وعدت إجزابير أملاخ كستمرون كله بب قانقوهم نخلهم يمهروهم نيرهم إذا قانقوازي دك سبا زردوه ناتي سباس ببقان قوم يمزمهروم نيرهم لذلك كم تم كارو بلوغنا اتقانقوا دك سبات زيردو دك سبات هيوت زوهب زي كونه ناي قدسان حوارات هيوت زوهب ابلك دك سبات حديرو فريتي 33 ميتي زغبر كم زخونه كردو يغبانا مالاتيو ስለዚህ ድማ እዚ ነገር እዚ ተንጎሊዮም ነዚ ነገር ከደንቆም እንከሎ ከመ ኢልና ዳኩላትና በብስተዋለድናሉ ቋንቋ ይዛርቡ አሉ ኢሎም ከድንቆ ንሪኦም ማለት እዩ ገሊኦም ድማ ኢሉ እዚኦም ጉዑሽ ሜሴትዮም እዮም ከም ዝኾኑ ዘለው ሰኺሮም እዮም ክብሉ ኢና ንርኢ ማለት እዩ ግና ቅዱስ ሊቀ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ነዚ ተረዲኡ እንታይ ኢሉ ከመይ ጌሩ ሰብ ብነክ ክሰክር ይከኣል ንሕና ሰኺርና ኣይኮነን ጸጋ መንፈስ ቅዱስ ወሪድልና ቤተ እግዚአብሔር ዝገለጸልና ድማ እንሆ ንኹሉ እትዛረብዎ ዝነበሩ ናይ ስኽራን እንተ ዳርኢናዮ ምስ ናይ ቅዱሳን ሐዋርያት ዛረብዎ ዝነበሩ ናይ ንበይኖም ማለት እዩ ምክንያቱ ዝሰክር ሰብ ልቦኑ ኣይፈልጥን እዩ ዝዛረብዎ ድማ እሱ ኣይርድኦን እዩ ማለት እዩ እዞም ናይ ቅዱሳን ሐዋርያት ግና ሰኺሮም ኣይኮኑን ስለዚ ድማ ነዚ ተረደይ ቅዱስ ጴጥሮስ ሰኺርኩም ኣብ ዝበልዎ ሜስ ጉዑሽ ሰትዮም እዮም ከምዚ ኢሎም ዝዛረቡ ዘለዉ መስ በሉ እንታይ ኢሉ ሜስ ኣይኮናን ሰቲና ሰኺርና ኣይኮናን እንታይ ዳ ጸጋ መንፈስ ቅዱስ ተገሊጽና እቲ እግዚአብሔር ዝሃበና ጸጋ ድማ ንሙሉ ዓለም ክነካፍለሉ ዝኾነ ድማ ሁሩዎም ሃሩ ወአጥመቁዎም በመባል ድማ ከልኩም ይርኩም ደቀ መዛሙርታይ ግበሩዎም በስም አብን ወልድን መንፈስ ቅዱስን እናጥመቁም ደቀ መዛሙርታይ ግበሩዎም ዝበሮ ትእዛዝ ንመፈጻም ድማ ንኹሉ ከከም ቋንቋኦም እናረዱ ምስጢራት እናተርጎሙ ፈራሐ ዝነበሩ ተባዓት ኮይኖም ካብ ብሌት ተሓዲሶም ብመንፈስ በርቲዖም ነዚ ነገር ድማ ክምህሩ ንሪኦም ማለት እዩ ስለዚ እቲ ዝተገልጸሎም ጸጋ መንፈስ ቅዱስ ዳንበር ስኽራን ከም ዘይኮነ ድማ ሊቀ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ከምዚ ኢሉ ክዛረቦም ንርኢ ማለት እዩ ብዓቢ ቃል ከምቲ ትብልዎ እዞም ስኹራት ኣይኮኑን ምክንያቱ ገና ሳልሳይ ሰዓት እዩ ዘሎ ገና ናይ ነግ ሰዓት ሸዓተ ንግሆ እዩ ዘሎ ስለዚ እዚኦም ሰኺሮም ኣይኮኑን ብምባል ድማ እዞም ኩሎም ከም ዘይሰኽሩ ከረዳአና ኣይናይ ዳ ዝፍጸም ዘሎ ትንቢት ናይ ነቢ ኢዩኤል ይፍጸም ኣሎ ብምባል ድማ ክዛረቦም ንርኢ ማለት እዩ ስለዚ ነዚ ነገር እዚ ከምዚ ኢሉ ከምቲ ነቢ ኢዩኤል መንፈሰይ ከፍስስ እየ ኣወዳትኩም ኣዋልድኩም ክንበዩ እዮም ዝበሎ ድማ ነዚ ነገር እዚ ከም ዘፈጸመ የረዳአና ማለት እዩ ስለዚ ድማ ዝበሎ ትንቢት ተፈጺሙ ድማ ንሆ ብምባል ነቲ ንሳቶም ዝሰቐልዎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንሞት ስዒሩ ኣብ ሳልሳይ መዓልቲ ከም ዝተንስአ ድማ
وعام ثالث بسوني إلت كسفنا وبسولس إلت سرين وعام ثالث إلت تنسى كم زبل دما إنه وياي ون بمبال كم نجرنا ماتيو لازم دما نبي حكي أبسال ساي معدي كموت تنسيو مقابرك فتح لي مجنس فتح لي كي بلد ما كموت عن تنسيو كم زاد حنا نرده مالتيو سلازي نزو ولا تزي إتهم أي هو وين سقلوا بعلم قويتنا أملاخنا ملحنا يسوع كريستوس مويتو استعرف كم زي كنا أبسال ساي معدي تنسيو نتهم أبسيو ولد نور نفسات ناب جنة كم ساقرهم نحن ما باروتنا ديابلوس نبرنا دقيم دك عدوم القدسان سدرا بيتنا كريستوس كم زغنا بكريستوس كريستيان كم سبحنا بدوم هم زعد دقنا دما قدسان حوالات ترجيمهم كاستمرهم دري مالتيو إذن أي سخران زجلس أيقونن أنت إذا تجمع منفس قدس زجلس أليو كم زيلو زارة مالتيو إذن دما كم تي قويتنا أملاخنا ملحنا يسوع كريستوس نقدس بيت وزبالو أكو زك ستة لك جسجا ودم الله أو يزب سميات ونياتو أزي مع سيلون يرو لك كم زي أنت هجاتي مونتيرنا كدوسان هواريات أبزنا برلون قويتا أنت يلو حتيتهم نيرو من نبلنا سب إلو سبات نود سب من يبلو يلو حتيتهم نيرو سلزي قال يوم يوحنا سبلوخا قال يوم حدا خم نبياتيو قال يوم إلياس يبلوخا يلوم ببوغنهم كزار بخلو قدس بيتروس أبس عزي أي تزارب النبرة مالتيو سلزي بيتروس دا أي تزارب نديخا قبلو انكلو قويتا دما قويتا أنا سخا من مهانك خمسكري بزعبخا كذا كونو جن بخلا أي زاربني بمبال دما كزاربون ريو مالتيو أمباري سباتنا أي كم زخبلوني نسخاتكم كمان تبلوني مسبولون أمباري كدوسانا وراد دما سكبلون كلو هوارا كدوس بيتروس نو سخا ودتياو زيابير أملاك إخا المعلم زنبر كابز عالم زلخ عالم حليف كات نبر أملاك إخا بمبال دما أملاك نتو كمسكرولون ريو مالتيو سلازي دما أنت يلوغو يتانان ملحنان يس كريستوس نو يبحكي أكو زكاسة لك دسقا ودم الله أو يزر سمعت بيتروس أزي سماوي أبويد أجلس الكامبر كاب ناتكا سايكونن بمبالدما سجانفس كدوس جلس له مستير جلس له كزارب كم زليو يرينا مالتيو سيلازي ما نزوم كدوسان زجلت اللهم زلوا منفس كدوس زجلت اللهم دامبر سخيرهم وعساتهم مسيتهم كم زي يكونوا دما يردعنا مالتيو باري أزي بخميس رخبوا إنتنا ببزوس عام يتركب بمبال دما بوجه عامة دخامن منجز سمات كم تورس نزل جرزي بوجه رام بوجه عامة بوجه دخام بوجه شجر نزل خيبة ما مالتيو هنياتو أبقر قويتها هونك ثلاث عامة ثلاث ورحن أبزوا على خط وعد أبز حد الرز كتحدر كهل لي النجر أيكون المالتيو إذا ما مرببتهم سرحهم قريفهم صدرهم قريفهم لجزابير أملاخ سعيبهم ما مالتيو نزل مسعبهم دما كاب جزابير أملاخ عامة كرخبو نري مالتيو إذا ما انتهيلو جليس النالو إنه بس مسألة زي نتي شعوكا انتهيلو مالتيو بس علة زي أبز نجر زي مسألة مهارهم دما كم جبرو كله زفر حساب تمرتي مهارهم مالتيو بس مسألة زي نجر زي دما إنه أزيتهم نساتهم زسقلوا قويتا يسوع كريستوس نموت سيرو أبسال سيم عتكم زتنسى نسوا وتنبيات زتنبيلو مثال زمسللو أملاخ ودا أملاخ مهانو داقم بخبري ملاخت بمسجانا مسيو نخلو كم جبرو كم زفرد سفيح تمرتي مهارو مالتي زي ما كابلداتو تمكاتو تنساو أرجاتو موتو تنساو أرجاتو مسأتو داق ما مسأتو دما كجلس علوم ري مالتي لازم نجر تنتينهم أسفيهم كان أجزين فردي كم زمت ناقويتها متساعد كاب مت وأنا سأكمو كم زبرو كان أجزين متسيك كوزدكم يلو مالتيو كان أجزين كمتسن كلوجنا نفردي كم زغنا حيوان موتان كم زفن كم زي فرد مالتيو نتوم قدسان بيمان نتوم حتى نتساعد كم بيمان حتى ما بتسكم زغم تقولو فردي كم زقربة كمرنا نريو مالتيو سلازي يدما نزنا جرزي كم زي لو مسمهارهم دما إذهم بيتن أسران سدرابيت نايك زيابير عملاك كم زجيرو مسستمهارو انتايك بنريو مالتيو سلسة حزب زاخلو إنه كأمنو كيلو مالتيو بس دما انتاي رينا مالتيو سلسة حزب زاخلو مسمهارو مسأمنو دما انتاي نزينا جرزلي كاونت انتاي لهم كجلس وانري مالتيو لدت بيت كريستيان بمبال دما لي كاونت بيت كريستيان مالتيو ازي لدت ازي كنديتنا إنه كلتا لدت يزلو حزب كريستيان كندو زغبانا بيت كريستيان تمرنا كل تلدتيو كمتي ولد اب بملكوتو ولد مريم بتسبيتو زخنه مالتيو قدم እግዚአብሔር አምላክና قدم عالم كاب እግዚአብሔር اب بزياده ويتنا አምላክنا ملحنا ኢየሱስ ክርስቶስ قدم عالم كاب እግዚአብሔር اب بزياده كم تولده بحر عالم دما كابدينا قدسته ቅዱሳን ቅድስት ድንግል ማርያም بزيابو كم تولده ازلدت از دما ናይ بحقي بز مسرت اتكاب سغا زولت سغا ይሉ
أتنحنا نولدو كابون كابدن سجايو أتي كم منفذ ولد كابراه منفذ كدوسن كم مهتن يردانوسن ودي بربع قال بسمانة أبيت مقدس أبيت إجزابير مزينا النتمقو نولدو ركيق للدما زي استيرة أمكات تبايل دما كما يجوبو تتمقنا بقدس جون كودون تحاتمنا أولادنا كريستوس كنا أجا منفذ كدوس توهاي بالنادما أتي كهن هادو أكدوس هادو ولد كدوس هادو منفذ كدوس يلمس بارخو ترى ماي نما يجوبو تغيرو دما إنه ولدنا ناي سلاسي إذا ما يجوبو دما كابويتنا أملانا الحنان يسوع كريستوس بلا تعب زفسسة كابغونو زفسسة لانجينوس بزوجو فلاماين تكوس دامني مالتيو سلازي دما نزتتمينا دما أبالاتنا كريستوس نخون تأجا منفس كدوس نسا منفس كدوس بمبال دما اتكان وفمز بالنا تأجا منفس كدوس تقبلنا دما سلازي ناتي سوابنا بتأجا دما فريد سالساسو سامي تخينا نديابلوس كنسعرو نايت انت تسألنا سيرنا دما نتاك زي بيرك المعلم دال والنرستي كن ورس نرئي مالتيو سلازي بز مسيرة زي لدات بيتا كريستيان قبلونا نقولو اتخال اي لدات كابرا منفس كدوسن كاب مهتن يوردانوسن انولدو أبلاتنا كريستوس إنهونو مس كريستوس إن حبرو لداتي مالتي إذا ما تأمكات كم تكون يردانا بس تأمكات إذا ما نحن هذا كسبات كاب جابير أملاخنا كم تين كردوسان هوارات عبتاس عائلات تأجا منفس كردوس ورد لهم نحن هذا ما ودتنا تولد بربعة والد تولدت بحم بسمانية مالتيو إنه بس مسيرة أبيتا كريستيان مسينا بمتما تأجا منفس كردوس حضرنا مو بس حيل زينا هذا ما إنه بزنتو تمرت ما ولد أرك بزولد ما بزي تمرت زي بزي ملكات زي بزي لدات زي دما نايت نتسألنا ديابلوس كان سيرون رئي سلازي دما لدات بيتا كريستيان لهم لكانت أمسيمو زركوا مالتهم لازم كدوسنا هورات دهر بعلم منفس كدوس أب يورسالم نامهارو نعمت بحد بحبرت نبوري لنا مالتهم سلازي دما هو مهارو وسط كل عالم زبولو ممرحي بمقبار دما نزع عالم بأجا تمقيلهم دما نخلو ببغلته فتلسلس يتبتك لما هادو ورك يانسو كارو كم زبل بسلسته فتلسو قامه أي ودغني اتحاد أزي أي بتخني له مالتي بسلسته فتلسو قامه كم زي بتخدمه إنه اتحرق ودغن كله اتحرق تنسو دمه إنه بس مسألة زي أنت عارفين مالتيو نقول لهم بخل تغيروا كسدهم نري مالتيو سلازي أب هاي ما نود زنا إذا نجارزي كلي نجار كم زي كون يردعنا أبزغن حزب كريستيان كندو أزقبانا كم تعرسنا زلو زنتو زمن يوت زن بلبتهم وبتصلوت كم زبلو زي زمن زي بتصومن صلوت انت زيكوين بخال أي وات سنيو كم زبل قدسان هواريات بتصومن نتي سرح كمتي قويت أنا من حنان يسوع كريستوس دستم هارنا كلمة سرح يوم مسرحه بتصومن بتصلوتن أثبتنا خيط أتو تصوموا تسألوا سجدوا كم زبلنا دما قدسان هواريات بتصوم بتصلوت بسجدت كمتي قويت أنا من حنان يسوع كريستوس 4 معالتين 4 ليتن زصوم دما صيمهم نو نتي سرحناتهم أسالوت أخلوهم نتي فتنا زمتهم متان حيل እግዚአብሔር أملاخ رخيبهم بصومن بصلوت متان غسعروا دما እግዚአብሔር أملاخنا بتحيل زهبهم كم تقدس حواريا ጳውሎስ زبلوا بتحيل زبن كريستوس نخلو كولي كم زبل مالتيو لذي نادما بزي مسارة زي قدوسان حواريات أب 4 معالتن 4 ليتن كابتا ጸጋን ፈስ ቅዱስ ጰራቅሊጦስ ጦስ ዝወረደሉ ጸጋን ፈስ ቅዱስ ዝወረደሎም ድማ ልክ ጾሞም እዮም ከም ዝጀመሩ ይረዳና ማለት እዩ ንሕና ድማ ጾምና እዮና በመንታ ከጅምር ከም ዘለና ምክንያቱ ብጾም ብጸሎት ከንጅምር ከም ዘለና ማለት እዩ እዚ ከእግዚአብሔር ታይ ተስፋ ይብና እግዚአብሔር ይቤ ዘጾመ ወጸለ ወሰአለ እሙነ ይነስ እስየቶ ዝጾመ ዝጸለየ ዝለመነ بحق بلكم الله حسب خمسة سن بحق بلكم الله إلنا مالتيو سلزي زيابير أملاخنا حسبنا كم زي كل أنا إذا ردنا مالتيو لذي نحنا أتنجبرو نجار بمن ذاك جمر علينا مالتيو بس أمن بس ألوتن كن جمرو كم زلنا زردنا مالتيو سلزي يدما بيت كريستيانا دحرب أراك إلتوس أنت هتم تنانتينا تصوم حوارات أنت إذا تصوموا أمتينا نو نتستوها بومت أجا زيابير أملاخ قبل بونهم حديرو فريد سلاسة سامي تخوينهم دما نتوم تمرت زمروهم قبل بونهم سفيرو كاب أملكوت أوت ناب أملكوت إخزابير كاب جبير حتيات ناب جبير تصير إننا مهارو كاستمروهم نتوم كاب ابنة وصو ناب ابنة مريسهم لمس أمات كنسو دويانك فوسو حمانك فوسو موتان كتنسو نتوم زي أمر ما يأمينهم أنا أتأميقهم أنا استحهم دما أب قربان أبتحهم إخزابير أملاق نغربوهم دما بس مسألة زي نون كلهم دك مزامورتي بسم أبن ولدن منفس كبسن النات ماكم دك مزامورتي جبرهم زبالة مسرت نهوخا تزفنا وزلوا ونبعلو ناب علم سلزخونا مالتي نهو أنا ناب علم أسدكم الله كم بقي أما أكلتو خلو لنا مالتي لذي أما أكلتو خلو إحنا كم تسردنا
زعلم زي ناتنا كم زي كنا تخلو تبعيل زلوا أجانتي مالتيو لذي نتوم فتناتنا أجانتي نفاسات كنفسهم كله وحيز كوحزون كله نوعهم الناس علولهم أصوارني أملاك نلبس كم زلنا زرد أني مالتيو إذا أبيتنا أب يورسالم مسنت أنهيو ስለዚህ ወደማ ነው አንቱ መሰ ነበር ሀገር ኢየሩሳሌም ከለበሱ ኃይለ ማርያም ዝወሎ ማለት ነው ነዘ መደዘኸ በመንታይና ነስዕሮንቴና በጾም ጸሎትን ማለት ነው እዝኻ ባዕሉ ጎይታናን አምላኽናን መድኃናን ኢየሱስ ክርስቶስ ለዘመሃሮይ ማለት ነው ወንያቱ ከም ተቀዲምና ዝበልናዮ ማለት ነው እዝንታይ ዘረዳና ሓደ ሰብ ወድላዱ ከም ዝሓመሞ ጸላጽንያት مس حازو دما نهون قدوسان حوارات نخوصلو كم زنغرو مالتي تخونه غنا ات غزيتي ጸጋን ፈስ ቅዱስ ለዘይ ተቀበሉ ካብ ብሌስ ለዘይ ተሐደሱ ለዚህ በርተዕስ ለዘይ ነበሮም ድማ እንታይ ኮኑ ኪሎ ማለትዩ ነትጋኔን ከውጹ አይካሉን ማለትዩ እምባሬ ሙኻል ምሳን ወና በይሰደዶ ማለትዩ ናብ ጎይታናን አምላኽና መድኃኒያን ኢየሱስ ክርስቶስ ከም ዘምጽዎ ማለትዩ ለዚህ ጎይታናን አምላኽናን መድኃኒያን ኢየሱስ ክርስቶስ ግና ገሲጹ ምንያቱ ንሱ ናይ ባሪ አምላኽ እዩ ኩሉ ዝካለዩ ናና ክስተምረና ግና ነው ቅድሚ ትምህርት መማሩ ቅድሚ ተአምራት ምግባሩ ጾም ጾይሙ ጸልዩ ኩሉ ነገር ናና በግብሪ በጀካ ኃጢያት ኩሉ ከማና ኮነ ይብለና ማለት ነው ስለዚህ እኛ ክንገብሮ ዝግባና ኩሉ ምሂሩ ዘንበለ ኃጢያት ባሕቲታ ይብለና ስለዚህ እቲ ጾም ኩሉ ጾሙ እኛኻ ኮሙ የርና ከምንስዕሮ ደማ ሓደ ገለነ ማይተቦ ከመንትሉ አሰረዚ አሁ ከመንትሉ ንትሉ ነህና አሰረዚ አሁ በመባል ደማ ንዑን ክንስዕቦ ማዕተቡ ገደፈና ይብለና ማለት ነው ስለዚህ ህዝበ ክርስቲያን ነዚ ክንርድኦ ዝግባና በዚህ መሰረት እዚ ጎይታና መድኃኒያን ኢየሱስ ክርስቶስ ነትጋኔን ገሲጹ نقدسان حواريات دما انت يلو كمروم نرئي مالتيو كيدوم حاتيتومو نمنتين عنا موص أبينا يلومو مالتيو إذا عينت زمد بزؤمن بزؤلتن انت زي كوينو بخال دما كوصاي كإنيلو مالتيو سلازي بزؤم بزؤلت بنصحة بقربان بتحتنا دا أمبر كالق كوصانا أي كإني مالتيو بفقر خال الكل مالتيو ስለዚህ እዚህ ሀምዛ መሰለ ጸጋ መንፈስ ቅዱስ ካብ እግዚአብሔር በኃይል እግዚአብሔር ምር በኃይል ደቀ ሰባት ወጽ አይኮነን ማለት ነው ስለዚህ ድማ እዚህ ዘመን እዚ በጾመን ጸሎትን ተዘይኮን በኋላ አይወጽን ይሉ ማለት ነው ስለዚህ ነዚህ ነገር ተረዲኦም ድማ እቲ ጎይታን መድኃኒያን ኢየሱስ ክርስቶስ ዘስተማሃሮም ነገር ኣብ ልቦናኦም ሰፊሩ ኣብ ልቦናኦም ሓዲሩ ነቶም ዝምሁርዎም ድማ ጸጋ መንፈስ ቅዱስ ልቦናኦም ከፊቱ ንዓቶም ኣብ ልቦናኦም ሓዲሩ ድማ ተቃለ እግዚአብሔር ነው ከምቲ ልብሊዳ ዝኸፈተ አይንተ ልቦና ከፊቱ ድማ ደቀ ሰባት ካብ አምልኮ ጣዖትና አምልኮ እግዚአብሔር ከም ዝመለሶም ይረዳአና ማለት ነው ስለዚህ ድማ በተዝማሃሮም ቋንቋ ነው ሰኺሮም ከም ዘይኮኑ ከረዱ ድማ ከሳብ 3000 ህዝቢ ዘአኽሉ ከም ዘአመኑ ይርኤና ማለት ነው እዚ ንግዚ ክኾን ከሎ ብሕሪኡ ግና እንዘስተማሃሮ ነዚ ሁሉ ዓለም በቃል እግዚአብሔር አምላኽ ሚሂሮም ድማ ነው ከምቲ ብርሃን ዓለም ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ዝበሎ ሰናየ ገለ ተጋደልኩ በድሬን ይፈጸምኩ وهايمانوتي أنا أكبر كيلو سنة قلت تقاديله وياي فتيمة هايمانوتي حليه يمو نفترالي لزلو آخليل عوض أخير الله كيلو مالتي سلازم ما نو نتمكرات قبيلهم أب على مزح مكرات وانت هاللوم كاب فرحات تبيعهم فرحات نبور تبعت كوينهم كاب بليت تحديثهم بمنفس برتيهم لذا حرق عنقوا أتريد فلت نبرو سبعان حدا عنقوا تقديس لهم مسز نبرو سبعان حدا دما مستزنبرون قانقوا سب انجلتون كوينو نمولو على ببق انقو ترجمهم مهيروم اسميروم دما نتي زتوهابهم ايو نتستوهابهم اخليل دما نو بتسفع تصبيهم كورسو نري مالتي نغزيو ገነት دما فصاميو መንግስተ ሰማያት ኮርሱ نري مالتي ስለዚህ እዚ ጸጋ መንፈስ ቅዱስ እንታይ ዘግብረና እንተይና ኣብ ሃይማኖትና ዘጽናዕና እዚ ጸጋ መንፈስ ቅዱስ ኣብ ሃይማኖትና ዘጽንዕ ንሰናይ ምግባር ዘተንስ نتصلوت زنكه ጸጋ መንፈስ ቅዱስ ድማ ዘብዝሕ እዩሞ እግዚአብሔር አምላኽና ድማ ናይ በሐቂ ነዝ ነገር ዚ ካብ ናይ ሎሚ እንምሃሮ እና ድማ ጸጋ መንፈስ ቅዱስ ክወርደና ከምቲ ንቅዱሳን ሐዋርያት እቲ አባና ሓዲሩ ዘሎ ወዲ በርባዓ ጓል በሰማነ ብዝተዋህምና ጸጋ መንፈስ ቅዱስ ኣብ ሰብነትና ሓዲሩ ፈሪት 33 ሳሚት ኮይና ንናይ ጥንቲ ጸላይና ዲያብሎስ ሲርና አኽሊል ዓወት እንወርሰሉ አበይ ምስ እንርከብ እንተና አንቱ መሰ ንበሩ ሀገር ኢየሩሳሌም እስከትለብሱ ሃይለ አዳም ይዝለናሞ نادما نايب حقي أبيتو صنعنا كصوعنا أبيت كلخنا نبي نابلنا تأزيزنا تفكرون تخونكم سو بس تفكرون اقبو تزازيه كم زبلنا نادما نو لا تجزيبير أملاخنا لنا كساب داغ ما يزمصنا كاب مص ونس اكم يلو نو انا قال اجزيك مصيه كاودما كوسدكم ين كله خا كم غورخ فديو كم زبلنا نادما قال اجزيك كم زمصنا تردينا مسكلو رينا بهيمانوت صنعنا بسنا مغبار تحنيصنا بنصحت حصيبنا بقدس قربان تحاتيبنا እግዚአብሔር ከነስምር ናት ቅዱስ ፈቃዱ ይሆነልና ስለዚህ በክርስቲያን ጾም ሐዋርያት ያትወና ስለዘሎ ካብ እለት ክልተ ጽባህ ጰራቅሊጦስ
أمباري ጾም ሐዋርያት ተባሂሉ ድማ ቤተ ክርስቲያንና ሱባኤ ሰሪዓትና ይርከብ ማለት እዩ። እዚ ድማ ዮና ከቃለልና ነቲ ዮና እግዚአብሔር አምላክ ከሰምሮ መንፈስ ደኺምና ከይንወድቕ ካብ ውድቀትና አተንሲዩ አኽሊል ዓወት ከውበና ለዚ እዚ ድማ ብንቃትን ብጸሎትን ተጊና ነቂሕና ክንነብር ከም ዘለና ዝሕግዘና እሞ ስለዚ እግዚአብሔር ይቤ ዘጾመ ወጸለየ ወሰአለ እሙነ ይነሱ እሴቶ ከም ዝበለና ከምቲ ቅዱሳን ሐዋርያት ጾሞም ጸልዮም ሰጊዶም ተማሂሎም ኣብዙ ዓለው ኢሎም ኣብዛ ሓዲሮ ሓዲሮም ነው ጸጋ መንፈስ ቅዱስ ድማ አመወዳታ ዓስብናቶም ጸጋ መንፈስ ቅዱስ ተቀቢሎም ዓለም ሙሉ ሂሮም አኽሊል ዓወት ንግዚኡ ገነት ፍጻሜ መንግስተ ሰማያት ዝወረሱ ናድማ ነቲ አሰር ናይ ቅዱሳን አቦታትና ክንስዕብ ደረታ አቦታትና ከይፍረስና ሃይማኖትና ሐሊና ብንስሓት ዓጺምና ብስነ ምግባር ታሃኒጽና ቅዱስ ቁርባን ተሓቲምና እግዚአብሔር አምላክ በቅ ነፍሲ ክልወና አት ቅዱስ ፈቃድ ይኹነልና ዘመሃረና ዝገሰጽናን እግዚአብሔር አምላክና ክብርን ምስጋናን ይኹኖ ዝንቱ ዘመት ይወጽ ዘእንበለ በጾም ወበጸሎት ለዚ ነው በጾምን ጸሎትን እዚ ከምዛ አመሰለ ጋኔን እዚ ከምዛ አመሰለ ዘመት በጾምን ጸሎትን ከዚህ ኮይኑ በኻላ አይወጽን ይልሞ ወይተና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ከም ዝሰዓሮ ሲርና ድማ በዚ ዓለም ዚ ቅዱስ ሙጽውኢና በዚ መጽ ዓለም ቅዱስ መንግስቱን ወርስ አት ቅዱስ ፈቃድ ይኹነልና ወስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር አሜን። Thank you.